سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «آنا یوردوم آذربایجان» ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا سول کؤکله‌میشیک سازیمیزی، قارا کؤکدور. آلت سیملریمیز تیونرده. اورتا سیملر. اوست سیملر. اول بؤلومون چالغی‌سینی چالیرام، کئچک آموزشه. بو، بو جلسه‌نین چالغی‌سی ایدی. ایکی دفعه تکرار اولوندو. کئچک آموزشه، میزان به میزان. میزانلاریمیز، ریتمیمیز 3/4-دور. اول میزانیمیز دو، دو. ایکینجی بارماق دو پرده‌سینده‌دیر. بیر دنه راست مضراب ووروروق دودا، ادامه‌سینده بیر دنه ترمول ائله‌ییریک. اولور دو، دو. ایکینجی میزان دا عینی اول میزانا تایدی. پس ائله بیل کی، اول میزانی ایکی دفعه تکرار ائله‌ییریک. دو، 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 دو. ایکی دفعه دئییریک. دو، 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 دو. اوچونجو میزانا کئچسک، بو حالتده‌دیر. بیرینجی بارماغینان سی‌ده راست مضراب ووروروق. مضرابلاریمیز راستی‌دیر. قالخیریق لادا راست. ایکینجی بارماغینان دوباره سی‌ده راست. پس اولدو بو حالتده. سی، لا، سی. سریع حالتی سی، لا، سی. پس بورا کیمین اوچ میزانی آرام چالساق بو جور اولدو. دو، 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 سی، لا، سی. میزان بعدیمیز، دؤردونجو میزان سولدا بیر قدم ترمولدو. پس اولدو دؤرد میزانیمیز. دو، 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 سی، لا، سی، سول. دو، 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 سی، لا، سی، سول. گئدک بئشینجی میزانا. بئشینجی میزانیم